السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. حڪومت سولر صارفين لاء نئين نيٽ ميٽرنگ پاليسي منظور ڪري ورتي، اضافي سرچارج جي بدلي ۾ هڪ يونٽ ملندو، نيٽ بلنگ تحت في يونٽ جي قيمت 11 رپيا مقرر، اڳ ۾ نيٽ ميٽرنگ تحت في يونٽ جي قيمت 26 رپيا هئي، 25 ڪلو واٽ کان گهٽ لوڊ جو لائسنس وٺڻ لازمي هوندو، صارفين سان سولر معاهدي جو مدو 5 سال ڪيو ويو. توانائي واري وزارت جو چوڻ آهي ته نيٽ ميٽرنگ سان نيٽ بلنگ نظام لاڳو ٿيندو. ڪي پي ڪي ۽ بلوچستان جي مختلف علائقن ۾ برسات، چمن، چڪوال، ٽانڪ، چارسده، نيلم وادي ۽ ٻين علائقن ۾ بادل برسي پيا. چترال، ڪالام، عالم جبا ۽ ٻين علائقن ۾ برفباري، ٿڌ جي لهر ۾ اضافو. غزه ۾ امن منصوبي تي عمل لاء ميامي ۾ چئن ملڪن جو اجلاس، آمريڪا، قطر، مصر ۽ ترڪيه جا نمائندا شريڪ، غزه صورتحال تي غور ويچار، امن منصوبي لاڳو ڪرڻ جي حوالي سان کنيل قدمن جو جائزو ورتو ويو، آمريڪا جو چوڻ آهي ته غزه منصوبي تي ايندڙ هفتن ۾ وڌيڪ مشاورت ڪئي ويندي. صدر آصف علي زرداري چئن ڏينهن جي دوري تي عراق پهچي ويو، بغداد ۾ عراقي اختيارين پاران صدر آصف علي زرداري جي آجيان، ملاقاتن ۾ تعاون وڌائڻ جي حوالي سان ڳالهه ٻولهه ڪئي ويندي. جاري ڪيل پڌرائي ۾ چيو ويو آهي ته دورو پاڪ عراق لاڳاپن کي هٿي وٺرائيندو. سکر عالمي ميراٿن ريس موراڪو جي اليوسوف الماجد کٽي ورتي. عورتن جي ڪيٽيگري ۾ ڪينيا جي عورت ايٿليٽ ميوني متوڪو ميدان ماري وئي. لوڪ ساهتا جي انتظام هيٺ ٿيل ٻي ميراٿن ريس ۾ 700 عورتن سميت 3000 کان وڌيڪ ايٿليٽس شريڪ. پهريون ڀيرو برطانيا، ڪينيا، جاپان، مراڪش ۽ يوگنڊا جي ايٿليٽس جي شرڪت. ميراٿن ريس ۾ مردن لاء 42 ڪلوميٽر ۽ عورتن لاء 10 ڪلوميٽر جو فاصلو مقرر ڪيو ويو. موراڪو جي اليوسوف الماجد 42 ڪلوميٽر جو فاصلو ٻن ڪلاڪن، 42 منٽن ۽ 35 سيڪنڊن ۾ مڪمل ڪري پهرين پوزيشن ماڻي. ايٿوپيا جي ميٿرو نيبرو ٻي ۽ ڪينيڊيا جي جيڪسن مائنيا ٽين پوزيشن حاصل ڪئي. عورتن جي ڪيٽيگري ۾ ڪينيا جي ميوني متوڪو پهرين پوزيشن 10 ڪلوميٽر جو فاصلو 40 منٽن ۽ 25 سيڪنڊن ۾ طئي ڪري سوڀ ماڻي. جاپان جي يوڪو لگوچي ٻئي نمبر تي ڪامياب، لاهور جي ماهنور افضل ٽين پوزيشن پنهنجي نالي ڪري ورتي.